문제. اڙي وڏو گهڻيون ڀاڻي ٻريون کڻي آيو آهيان. منهنجي اٺ کڻي آيو آهيان. اٺ ٻريون کڻي آيو آهيان. جي. ها چار ٻريون کڻي آ وڃ. ها مان اٺ کڻي آيم، اٺ ئي مان زمين ۾ ڇڏي ڇڏيم. اڙي منهنجي زال بغير تون هي ڪيئن اٺ ٻريون ڇڏي ڇڏيون آهن؟ بابا مان. مان هاڻي چار ٻريون گهٽ ڪري لکي آيو آهيان. هاڻي جلدي وڃ کڻي آ چار ٻريون. بابا چار ٻريون آهن ئي نه ته مان توکي ڇا ڏيان؟ مان اٺ ٻريون ڇڏي ڇڏيون آهن زمين ۾. اڙي چار ٻوريون مان وڪڻندس. منشي، تون چار لکي آيو آهين اڃا ڪيتريون به لکي آيو آهين. مان ڀوتار کان اٺ ٻوريون کڻي آيو آهيان، مان اٺن جو ٻورين جو مان پئسا ڏيندومانس. اهو منشي، حرام وڃ تون کاء وڃي، اسان کي نٿو کپي. حرام ري اسان ٿا کائون، تون حرام نه کائيندو آهين؟ نه اسان حرام نه کائيندا آهيون. پر منشي ڳالهه ته ٻڌ، در تي بيهي ڪري بيستي ڪئي ٿي. هل ڀوتار ڏي هاڻي ڀوتار وٽ ڳالهيون ٿينديون. اڙي آستي چار ٻوري نه ٻه تون کڻ ٻه مان کڻان نه. بابا مان توکي پهريون ئي چيم نه مان حرام مرام نٿو کپي. هل ڀوتار وٽ بس جيڪي به ڳالهه هوندي هاڻي ڀوتار وٽ ٿينديون اچ. الله الله ويهه ٿا شمن. ها دا ويهون ٿا. الله ادا شمن ٻيو خير لڳو پيو. خير لڳو پيو. صفا امن امان خير خيريت آ. ٻار ٻچڙا سنگت ڀائر سڀ خوش لڳو پيو نه بابا. ابا فصل لو ڪي چڱڙو ٿيو آ. بس شڪر آ صحيح آ. الله الله گنج ڏيندو بابا هر جان کي الله ڏيندو آ. ڇا ڪيو ٿي ابا؟ ساريون هيون پيون. ماشاءالله. سپر به هيون شئون به هيون. اڇا. ها ها. جيڪو نصيب هوندو اهو ملندو. گنج ملندو گنج ملندو. گنج انشاء الله. گنج ملندو الله سائين چئي ٿو محنت ۾ عظمت آ. ها جي. تون پنهنجي محنت ڪر ان جو ڦل الله سائين ڏيندو. بلڪل بلڪل. ٻيو ٻڌاء بابا خير لڳو پيو آ صفا امن امان خير خيريت آ صفا خير لڳو پيو آ منشي خير آ نه بابا صفا امن لڳو پيو آ نه الله خير بابا ڏي وارو هل ڪيئن خير ۾ اچڻ ٿيو. سائين بابا تان هڪ ڏينهن رات مان کي ڀاڻي ٻوريون ڏنيون اٺ ٻوريون. ها بابا وجهي ويو زمين ۾ وجهي ويو. جي بابا. ماشاءالله ماشاءالله. تان جو منشي آيو صبح سان ڀيدو اڄ آيو آ اتي اسان وٽ. ها بابا. چيائين مان کي ته چار ٻوريون ڪڍي ڏي ته وڪڻو وڏيري به چوري. مان چيم بابا وڏيرو اسان جو جيڪو آ تخم شريف انسان آ مان کي هن ڏنيون آهن منهنجي نالي تي ڀاڻ چڙهيل آ. ها بابا بلڪل. مان ڇو توهان کي ڏيان ڀاڻ توهان وڃي وڪڻو وڃي. ان تي سائين مان کي لوز ڪڍيا اٿئين مان کي گاريون ڪڍيون اٿئين ويهي ڪري. اتي مان کي بيستو ڪيو اٿئين، ورانو ڪوٺي ڇڪيو اٿئين هو. مان چيو بابا مان وڏيري کي دانهن کڻي هلندس. تون بس اسان توکي هٿ ٿا ٻڌون. اسان وڏيرا ٻڏيرا نه آهيون بابا اسان سڀ انسان آهيون. الله تعاليٰ اسان کي هن ڌرتي تي دنيا ۾ موڪليو آهي انسانيت جي حساب سان انسانيت ٿي ڪري هلون. سمجهي بابا ڀائر آهيون اسان تون ڪنهن به قسم جو ڏک نه ڪر منشي آ منشي کي مان سمجهايان ٿو. ناجائز بابا تون ڇو ائين منشي؟ توکي ڪنهن شيء جي ڪمي آ بابا؟ توکي الله سائين جا گنج آهن، تون جيڪي شيء توکي ضرورت ۾ پوي تون مان کان گهر، باقي چار ٻوريون مان هن کي اٺ ٻوريون ڏنيون آهن زمين جي ڇٽڻ لاء، تون هن کان ڇو ٿو وڃي ڪري جيڪو آ سو چار ٻوريون گهرين بابا؟ بابا هي سنئون سڌو ڪوڙ ٿو هڻيو، سنئون سڌو. ٻڌئي بابا. سائين بابا مان هن جي لاء قسم کڻڻ جي لاء تيار بيٺو آهيان، مان کي پنهنجي ٻچن جو قسم آ، صبح اچڻ سان ئي مان کي اها ڳالهه ڪئي آهي هن منشي. ڪوئي ٻچن جو ڪوڙو قسم نه کڻندو آ منشي، ڪوئي به ٻچن جو ڪوڙو قسم نه کڻندو آ. بابا هاڻي هي قسم کڻي آ ته بابا اسان کان غلطي آ اسان کي معافي ڏيو. ته بس سڌي ڳالهه ڪر نه، ڇو ويچاري کي پريشان ڪيو ٿي صبح ڪوٺي جو ڪا در تي وڃي ڪري هن کي بيستو ڪري آيو آ بابا. تمام غلط ڪيو ٿي بابا، اسان جي وجه سان ڪنهن به هاري کي، ڪنهن به پاڙي واري کي، ڪنهن به غريب کي دل آزاري ٿئي ٿي نه ته پوء اسان کي وڏي تڪليف ملندي. ڳالهه ٻڌ، توکي ڪنهن به شيء جي ضرورت آهي نه؟ ڪنهن به شيء جي ضرورت پوئي، تون مان کي چئو. مان توکي نه ڏيان، پوء ٻي ڳالهه آ. باقي تون هاڻي چئن ٻورين جي لاء وڃي ڪري جيڪو آ سو هن ويچاري کي تنگ ڪيو ٿي. سمجهئي؟ چار ٻوريون ڏي ته مان وڃي وڪڻان ڇا بابا؟ انهي چئن ٻورين مان تون ڇا ٺاراهيندين؟ ڇا ٺاراهيندين؟ ٻڌاء نه. ته تو جڏهن ڪجهه به نه ٺاراهيندين بابا، چئن ٻورين ۾ جيڪڏهن تنهنجو گهر ٺهي ٿو، جيڪڏهن تنهنجو مال ملڪيت ٺهي ٿو، ته هاڻي مان توکي گودامن جي چاٻي ڏيان ٿو، تون اٺ ٻوريون کڻي وڃي پنهنجو گذر سفر ڪر بابا. حرام ۾ ڪجهه به ناهي رکيو، ڪجهه به ناهي رکيو حرام ۾، تون مان کان گهر، تون مان کان گهر، حق حلال جي ڪري کاء بابا سائين، ائين تون ناجائزي ڪنهن سان به نه ڪر بابا، مان هن جي طرفون توکي هٿ ٻڌي معافي ٿو وٺان. توهان اسان کي هٿ نه ٻڌو بس. بس هي به اسان جو ئي منشي آهي نه بابا، بس ان جي ڪري اسان توکي معافي ٿا گهرون بابا، ٺيڪ اسان کي معاف ڪيو. بچائيس، معافي وٺيس. اٿ منشي. غلطي آهي تنهنجي، ائين ناهي ته اسان جيڪڏهن زميندار آهيون پوء بس هارين کي وتون نپوڙيندا، اسان انهن زميندارن مان ناهيون بابا، هاڻي توهان ڀاڪر پائي پرچوس، غلطيون ڪنهن کان ٿينديون رهنديون آهن. اسان کان غلطي ٿي آهي اسان کي معاف ڪجانء. سمجهي بابا. جيڏانهن.